السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سݨسیں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضور نذرانہ عقیدت پیش کیتے ساݙے بھرا ہن توقیر مہروی صاحب۔ سئیں ہوݨی فرمیندن کہ سرکار دا جئیں جئیں ناں چاتے، سرکار دے ناں تے وسدا پئے۔ سرکار دا جئیں جئیں ناں چاتے، سرکار دے ناں تے وسدا پئے۔ جئیں سب کجھ سئیں توں وار ݙتے، اوندے مدنی ہاں تے وسدا پئے۔ خوش راہݨے اوں محشر دے وچ، خوشحال جہاں تے وسدا پئے۔ توقیر جیندا کوئی سایہ نئیں، اوندی ہر کوئی چھاں تے وسدا پئے۔ توقیر جیندا کوئی سایہ نئیں، اوندی ہر کوئی چھاں تے وسدا پئے۔ توقیر مہروی صاحب، کمال مہربانی سوہݨا سئیں۔ تے ٻہوں شکریہ سئیں فیاض حسین مہروی صاحب دا کہ انہیں اے کلام ساݙے نال شیئر کیتے۔ اللہ پاک تہاکوں سارے دوستیں کوں دین اسلام تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ میں ناچیز عاصم علی کوں اجازت ݙیسو، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔